السلام عليكم ورحمة الله. دونك غنكملو توجور لا ريفيزيون ديالنا. وصلنا لو شابيتر 6 لو بروتوكول UGRP pour Enhanced Interior Gateway Routing Protocol. Donc comme vous savez, le protocole UGRP c'est un protocole de routage. L'algorithme utilisé par le protocole UGRP c'est DUAL pour Diffusion Update Algorithm. Donc l'avantage de l'algorithme dual, il garantit des chemins de secours sans boucle. Il garantit des chemins de secours sans boucle. Bon, l'avantage de l'UGRP, c'est que ما seulement la table de routage, mais une autre table qui est la table topologique. Donc la table de routage, شنو كيدير fait le meilleur chemin اللي غيوصلك la destination, alors que la table topologique كيدير فيها les autres chemins de secours. Donc, le meilleur chemin qui déroule la table de routage, هو باش كيخدم. وإلا كانوا d'autres chemins de secours كيديرهم في la table topologique. Donc, au cas où عندك un problème في chemin principal, donc تمشي la table topologique وكيجيب منه des chemins de secours. Donc, l'avantage de l'UGRP ou la dual, l'algorithme dual, il garantit des chemins de secours sans boucle. هذا كيعطيني une convergence rapide. يعني au cas où عندك un problème في le chemin principal ما تيبقاش يعاود l'algorithme de A à 0. Donc ça prend du temps. Donc شنو كيدير كيمشي la table topologique كياخذ un chemin de secours وتيحطو في la table de routage. Donc كيخدم le principe ديال voisinage. Donc toujours تتكون communication ما بين les voisins. Donc et d'ailleurs تتكون عنده une autre table qui s'appelle la table de voisinage. Donc la mise à jour ديالو c'est une mise à jour partielle et limitée. C'est une mise à jour partielle et limitée. Donc partielle veut dire que ما كيصيفطش كاع la table de routage بحال الريب كتكون complète ou périodique. يعني كيهز la table de routage كامله وكيصيفطها les voisins كل 30 secondes. Donc périodiquement. وهذا كي surcharger le réseau. Donc la bande passante elle se surcharge. Donc في UGRP non, c'est une mise à jour partielle. يعني شنو كيصيفط داكشي اللي تبدل في لا توبولوجي على انفورماسيون اسونسيال. ولما كيصيفطها ما كيصيفطاش لا توبولوجي كامله، كيصيفطها سولمون لي روتور كونسيرني. هذا هو المعنى ديال ليميتي. ليميتي كتمشي سولمون لي روتور كونسيرني، و بارسيال يعني ما كيهزش لا طابل دو روتاج كامله، كيصيفط سولمون ليسونسيال. دونك لو جي ار بي كيدير لي ليكيليبراج دو شارج ا كو ايغال اي انيغال. دونك ليكيليبراج دو شارج بون كتعرفوه الا كانوا عندك دو شومان عندهم نفس لو كو. دونك باش ما يسورشارجيش واحد الشومان على حساب الاخر، شنو كيدير؟ دي باكي كيدوزو من الشومان الاول و دوطخ باكي كيدوزو من الشومان الثاني. دونك كيدير ليكيليبر التوازن. هادو الا كانوا الشومان عندهم نفس لو كو، يعني عندهم نفس لو باميتريك. دونك اللي زايد في هاد اليو جي ار بي انه تقدر دير ليكيليبراج دو شارج واخا يكونوا دي الشومان ما عندهمش نفس لو كو. باغ اكزومبل الشومان عنده في لو كو 10 والشومان اخر عنده 20، دونك تقدر دير بيناتهم ليكيليبراج دو شارج سون بروبليم. دونك غنشوفوا باغ لا سويت كومون سا سباس. دونك لو طون داتونت مع الانترفال هلو. دونك كوم فو سافي الانترفال هلو، دونك بويسكو عندي لا طابل دو فوازيناج، لو روتور خصو يبقى اون بيرمانونس يشوف لي روتور فوازان واش باقيين حاضرين ولا طايحين اون بان. دونك سي بور سا كيبقى يصيفط لهم ان ميساج هلو اون بيريوديك. دونك اون جينيرال كتكون 60 سكوند. الا كانت لا بوند باسونت ديالو supérieur à inférieur à 1,5 méga ou 15 secondes الا كانت la bande passante supérieure à 1,5. donc l'intervalle hello على حساب la liaison. donc بالنسبه لا liaison سيريال عاديه 1,5 لتحت، دونك كتكون 60 سكوند. كل 60 سكوند كيبقى يصيفط ميساج هلو. الا كانت لا ليزون لا بوند باسونت ديالها اكثر من 1,5 ميجا شاك 15 سكوند. دونك لو طون داتونت شنو هو؟ الا صيفط لو روتور 1 الروتور 2 ان ميساج هلو 3 فوا وما كانش اون ريبونس، دونك كيولي كيدخل في ان بروسيسوس باش يعتبر داك لو روتور اون بان. دونك من بعدها باش غيدير باش يشوف كيفاش يدير لا ميزاجور، واش غيجيب شي روت من لا طابل توبولوجيك ايتترا. دونك كيولي كيعتبر داك لو روتور اون بان ولا اور سيرفيس.
Donc les types de paquets UGRP, donc on a 5 ديال les types de paquets, on a les paquets hello pour détecter les voisins. La réponse ديالها كتسمى paquet de reçu. Donc c'est accusé de réception ديال هاد les paquets hello. La mise à jour هي اللي كيدير فيها هاد mise à jour partielle et limitée. Donc transfère transmet les informations de routage. Et finalement et après عندنا demande. Donc في حالة إلا درنا mise à jour وبقى شي routeur خاصينو des informations, donc كيصيفط le voisin ديالو une paquet de demande. بحال par exemple واحد la route ما بقاتش, واحد الكابل, واحد la liaison ما بقاتش. Donc شنو كيدير, كيصيفط les voisins تيقول لهم s'il vous plaît est-ce que vous avez une route, une meilleure route qui va mener vers هاد la route اللي ما بقاتش عندي انا. Donc كيصيفط un paquet de demande وكتجيه une paquet de réponse. Donc la configuration de le protocole UGRP, donc on a la commande router UGRP qui a un numéro de système autonome. Le router ID, donc c'est un numéro qui permet d'identifier le routeur. Quand on a la commande network, quand on a l'adresse réseau, quand on a le wildcard mask. Passive interface pour bloquer les mises à jour les interfaces fast Ethernet. Les interfaces reliées les switches les réseaux locaux. No auto summary, donc le summary il est activé, il est désactivé par défaut le UGRP. يعني la récapitulation elle est désactivée par défaut le UGRP. Donc بغيتي تاكتيفيها كدير auto summary, بغيتي ديزاكتيفيها كدير no auto summary. Donc redistribute statique, donc il a بغيتي كانت عندك une route statique ولا une route par défaut, بغيتي تمشي مع les mises à jour ديال le UGRP les autres routeurs, كدير la commande redistribute statique. عندنا les commandes de vérification show IP UGRP neighbors pour afficher la table de voisinage. show IP protocols كتعطيك des informations على le protocole de routage UGRP. Donc concernant le IPv6, tu actives le routage avec la commande IPv6 unicast routine. كتعطي le système autonome donc avec IPv6 router UGRP le système autonome. Donc UGRP router ID كتعطي le numéro ديال router ID. وهنا واحد لا كوموند très importante, donc الا ما درتيهاش راه ما كاين حتى حاجه, يعني ما غاديش اصلا تاكتيفا الاي جي ار بي في الاي بي في 6, هي no shutdown. Donc c'est une commande importante puisque l'UGRP il est désactivé par défaut. عندنا la commande passive interface ou redistribute static, donc بحالهم بحال IPv4, وكندخلوا les interfaces وكنactiver فيهم l'UGRP. Donc je fais interface, كندخل l'interface وكندير IPv6 UGRP وكنعطي le numéro ديال le système autonome. Donc pour afficher la table de voisinage ديال UGRP, donc كنديروا show IPv6 UGRP neighbors. Donc les tables اللي كاينين في UGRP ديجا هضرنا عليهم. donc كاينين 3 طابل. كاينه لا طابل دو فوازيناج هما اللي تيكونوا فيها كل روتور كيكونوا فيها لي فوازان ديالو. لا طابل توبولوجيك قلنا تيكونوا فيها كاع لي روت اللي تيديو vers une destination quelconque. وتتكون عندي لا طابل دو روتاج هي اللي تتكون فيها لا ميور روت اللي كتديك لديك لا ديستيناسيون. Donc concernant la métrique UGRP, donc UGRP علاش كيتبازا باش تعرف la meilleure route. Donc en général كاين بزاف ديال لي كريتير, donc je vais pas entrer dans le détail, donc كاين بزاف, ولكن اللي كيهمني انا هما جوج ديال لي كريتير, la bande passante et le délai. Donc la métrique de l'UGRP il se base sur plusieurs critères. Donc تقريبا 5 ديال لي كريتير, ولكن هذوك 5 ديال لي كريتير اللي مهم فيهم, donc باسكو باغ ديفو كيكونوا واحد 3 ديال لي بارامتر كيكونوا في الزيرو, دونك تيبقاو ليا سولمون دو بارامتر اللي كنتبازا عليهم باش نحسب لا ميتريك, هي لا بوند باسونت مع الديلي. دونك كيفاش كندير نحسب لا ميتريك؟ دونك لا بوند باسونت سي لا بلو لونت de source vers la destination. Donc كنشوف اشنو هي لا بوند باسونت الصغيره من لا سورس vers la destination وكنحسبها en kilobits par seconde. والديلي هو لا سوم ديال لي ديلي من لا سورس حتى لا ديستيناسيون, ولكن تيكون en micro seconde. Donc en général
la métrique finale هي 10 à la puissance 7 sur le min ديال la bande passante plus la somme ديال les délais sur 10 le tout fois 256. Donc هذه هي la méthode باش تحسب la métrique UGR. Donc غادي تقول لي la bande passante راه معروفه دونك على حساب واش سيريال واش فاست اتسيتيرا. دونك السيريال راه فيه 1.5 ميجا، الفاست ايثرنت راه فيه 100 ميجا، الايثرنت فيه 10 ميجا، الجيجا فيه 1 جيجا اتسيتيرا. ولكن الديلي باش نعرفوها، دونك الديلي معروفه على حتى هي على حسب الانترفاس. دونك عندك الطابلو هذا خصكم تعقلوا عليه. دونك عندك الا كانت لا ليزون ايثرنت راه 1000 ميكرو سكوند، كانت فاست ايثرنت راه 100 ميكرو سكوند، كانت جيجا راه 10 ميكرو سكوند، كانت سيريال راه 20000 ميكرو سكوند. سي كلار. وعندي لا كوموند اللي كتبدل لي لا بوند باسونت. دونك كندخل للانترفاس وكندير لا كوموند 28 وكنعطي لا بوند باسونت اون كيلو بيت. دونك ناخذ ان اكزامبل نشوفوا كيفاش نديرو نحسبوا هاد لا ميتريك. دونك هنا عندي اون توبولوجي. دونك سوبوزون ان لا توبولوجي حددت في لا بوند باسونت ديال لي ليزون سيريال كاملين كونفيغوريتها على 128 كيلو. دونك في لا كيستيون ديال الكالكول قال لك افيشي لا تابل دو روتاج دو R2. Quel est le coût pour atteindre LAN 1? Donc حنايا في الروتور R2 بغينا نوصلوا LAN 1. دونك حنايا في R2 وبغينا نوصلوا LAN 1. شحال هو لا ميتريك؟ دونك كيفاش كنديروا لو كالكول؟ غنطبق سولمون لا ريغل اللي قلنا 10 à la puissance 7 sur le min ديال لا بوند باسونت. شحال المين ديال لا بوند باسونت؟ دونك لا بوند باسونت عندي في هاد البلاصه هادي هي 128. دونك ها لا سورس ها لا ديستيناسيون 128 في السيريال، وهنا سيتو ليزون فاست شحال فيها 100 ميجا. وقلنا لا بوند باسونت كتكون اون كيلو هي 100000. دونك لو مين هو 128. دونك المين ديال لا بوند باسونت من لا سورس حتى لا ديستيناسيون. دونك في لا ليزون سيريال قلنا ديجا كونفيغوري على 128 كيلو، دونك 128. والفاست هي 100 ميجا نورمالمون، ولكن في لو كالكول كنخدم بالكيلو دونك كنحولها للكيلو هي 100000. دونك لو مين غتبقى ليا هي 128 هي اللي غادي تبقى. خايبين احنا درنا لا بارتي الاولى ديال لا فورمول. بقات ليا لا سوم ديال لي ديلي سور 10. لا سوم ديال لي ديلي شحال من ديلي عندي هنايا؟ عندي الديلي اللي كاينه هنا والديلي اللي كاينه هنا. دونك شحال الديلي ديال السيريال؟ الديلي ديال السيريال 20000 ميكرو. بيان سور لا فورمول كناخذوها بميكرو سكوند. دونك السيريال عنده 20000، دونك غادي نطابيها هنايا. دونك 20000 و سميتو اكسكوزي. دونك السيريال عنده 20000 والفاست ايثرنت عنده 100 ميكرو. دونك هذا فاست ايثرنت عنده 100 ميكرو. دونك جو في écrire ça. دونك هذا عنده 20000 وهذا عنده 100. دونك نطبقوا لا ريغل. دونك 10 à la puissance 7 sur le min ديال لا بوند باسونت. قلنا لا بوند باسونت هنا 128 وهنا 100000. دونك المين هي 128 بلس لا سوم ديال لي ديلي. هنا قلنا كاينه 20000 ميكرو بلس هنا 100 لو تو سور 10 ولو تو مضروب في 256. دونك خصنا نلقى 20,514,560. دونك اون فا فيريفيي سا افيك لو كالكول.
دونك 20000 514 560 سي كلير. دونك باش نوصل لو ريزو 1 0 اللي هو هذا من لو روتور R2 هذا هو لو كو. دونك غنحاولوا نديروا الكالكول باش نمشي من R2 نمشي ل 10000. دونك 10000 هو هذا الريزو هذا. دونك بغيت نمشي من هنا لهذا الريزو هذا شحال لو كو بنفس لا ميثود. دونك غنحسبوا ديريكتومون دابا. دونك سي 10 à la puissance 7 sur quoi le min ديال la bande passante. دونك عندك هنا 128 128 128 128 128 وهنا جيجا. دونك جيجا هي مليون، هي 1000 ميجا هي مليون كيلو. دونك مليون مع 128 الصغيره هي 128. دونك جو ديفيز با 128 égal plus la somme ديال لي ديلي. دونك الديلي ديال هادي 20000 بلس 20000 40000 60000 80000 100000. دونك 100000 بلس جيجا. دونك الجيجا شحال عندها؟ الجيجا عندها 10. دونك 100000 و10. دونك بلس 100000 و10 divisé par 10 le tout fois 256. دونك عطاتني 22 مليون 560 256. دونك 22 مليون 560 256. دونك نفس لا بروسيدور باش تمشي لهاد الريزو هذا. دونك تتبع توجور لا فورمول. دونك لا فورمول جو بونس كو سي كلير. دونك توجور عرض البال انك تحول هذه الكيلو. شوف الصغيره من لا سورس لا ديستيناسيون تحولها للكيلو. وهنا لا صوم ديال الديلي راه كل ليزون عندنا الديلي ديالها. دونك هادو خصك ضروري تعقل عليهم. دونك لا صوم غتبقى تحسب من لا سورس للديستيناسيون وكل شيء بميكرو سكوند. دونك هنايا ما تحتاج تحول حتى حاجه. دونك سا كونسيرنون لا ميتريك. بون دابا غادي نشوفوا كيفاش كيخدم هاد الديال هذا. دونك كيفاش كيقدر يعمر لا تاب دوغوتاج ولا تاب توبولوجيك ايتترا. Donc, premièrement, on va voir quelques notions. Donc, la notion de le successeur. Donc, un successeur est un routeur voisin utilisé par le transfert et qui contribue et qui constitue la route à moindre coût vers le réseau de destination. Donc, un successeur, c'est quoi? C'est un voisin, c'est un routeur voisin utilisé pour le transfert et qui constitue la route à moindre coût vers le réseau de destination. Donc, successeur, je ne vois, c'est un routeur voisin qui attaque la meilleure route باش توصل la destination. ناخذ exemple. Supposons عندي هذه la topologie ديالي. ها la source ديالي وها la destination. Donc, بغيت نمشي من هذا الروتور هذا لهاد la destination هذه. شحال عندي من طريق؟ عندي دو شومان. الشومان الاول هو هذا والشومان الثاني هو هذا. إلا كانت هذه أحسن طريق باش توصل لهاد la destination راه هذا هو لو سكسيسور. سي كلير. دونك سورس ديستيناسيون هذا سي ان فوازان هذا سي ان فوازان ولكن هذا الروتور R3 هو اللي كيعطيني اقصر طريق باش نوصل لا ديستيناسيون. دونك هذا سي لو سكسيسور كيتسمى. دونك جو ريبيت لو سكسيسور سي كوا؟ سي ان روتور فوازان qui constitue la route à moindre coût vers le réseau de destination. Ça va? Donc, la distance de faisabilité, c'est la métrique la plus basse vers le réseau de destination à travers le successeur. Donc, la distance de faisabilité, c'est FD. Il y a dit que la métrique اللي حسبتي باش توصل la destination إلا دزتي من le successeur. هي الطريق هذه كتسمى le FD. C'est clair? Donc, le FD, c'est quoi? Donc, faisabilité distance ou la distance de faisabilité, c'est la route la plus courte passant par le successeur اللي غتديك la destination. هي في الغالب غتكون من دايزه من لو سكسيسور حيت لو سكسيسور قلنا هو اللي كيديك في اقصر
اقصر طريق. C'est clair. Donc d'abord نشوفوا c'est quoi un successeur potentiel, c'est quoi la condition de faisabilité et c'est quoi la distance annoncée, le RD. Donc le successeur potentiel c'est quoi? C'est un voisin disposant d'un chemin de secours. Donc d'abord عقل مزيان, successeur potentiel شنو هو؟ C'est un voisin, c'est un voisin disposant d'un chemin de secours. Donc يديك من طريق واحدة أخرى sans boucle vers le même réseau que le successeur et qui remplit la condition de faisabilité. Donc باش نقول هذا الروتور هذا c'est un successeur potentiel, خصو يكون voisin وخصو يكون دواز la destination une route de secours وخصو يكون تحقق ليا واحد la condition de faisabilité. صافي اشنو هي هاد la condition de faisabilité؟ هي هذه خاص لو ار دي تكون صغر من لو اف دي. لو ار دي خاصها تكون صغر من لو اف دي. لو اف دي عرفناها هي هذه ولو ار دي شنو هي لا ميتريك من داك الغوتور فيغ لا سورس. دونك كتحسب من هنا لهنا شحال هي وتقارنوا مع من هنا لهنا. هذه هي لا كونديسيون دو فوزابيليتي. الا لقيتي هاد لا ديستانس هذه صغر من هاد لا ديستانس يعني la condition de faisabilité elle est remplie. Donc la distance RD représente simplement la distance de faisabilité d'un voisin vers le réseau de destination. C'est clair. Donc هذه le RD باش نقدر نقول هذا que c'est un successeur potentiel كنحسب الطريق ولا لا ميتريك منه la source وتنقارنها مع la distance de faisabilité. إلا لقيت le RD صغر من le FD يعني هذا c'est un successeur potentiel. دونك شنو المعنى ديال successeur potentiel؟ شنو المعنى ديالها؟ يعني هاد الطريق هذه c'est une route de secours sans boucle اللي يقدر يحطها في لا طابل توبولوجيك. دونك اوكا مشات لي هاد لا روت هذه يجبد هاد لا روت هذه وكيحطها في لا طابل دو روتاج. دونك امتى كيعتبر ديال ولا لو جي ار بي هذه سي اون روت فيابل كيعتبرها الا كانت تتحقق ليه الا كان هذا سكسيسور بوتونسييل. وهذا ما تنقول عليه سكسيسور بوتونسييل حتى تيحقق ليا لا كونديسيون دو فوزابيليتي اللي تتقول ان الار دي خاصها تكون صغر من لو اف دي. الا تحققت هاد لا كونديسيون دونك الا تحققت هاد لا كونديسيون يعني كو هذاك سي ان سكسيسور بوتونسييل يعني سي لا روت سي اون روت فيابل اللي نقدر نحطها في لا طابل توبولوجي. فوالا دونك اف سي لا كونديسيون دو فوزابيليتي هي الار دي صغر من لو اف دي محققه. دونك هذه فيها 2 مليون اي كالك هذه فيها 3 المليون. دونك محققه ار 1 سي ان سكسيسور بوتونسييل. دونك هذا سكسيسور R3 successeur a des successeurs potentiels. Si la liaison R2 R3 tombe et la تقطعت لك هاد la liaison R1 devient le successeur, sa route sera installée dans la table de routage. Voilà, donc ça concernant le chapitre 6. Le chapitre 7 fait quelques réglages de l'UGRP. Donc le résumé automatique de Nogwila il est désactivé par défaut. بغيتي تاكتيفي كدير la commande auto summary. الUGRP كيعطيك واحد الريزومي تقدر تكونفيغور ريزومي مانويل. دونك كديزاكتيفي الريزومي اوتوماتيك وتقدر تخدم بريزومي مانويل بحال فهاد لا توبولوجي. عندك لو روتور R3 فيه لي ليزون 3 0 2 0 1 0. دونك vous voyez que هاد لي روت هادو نقدر ندير لهم الريزومي مانويل نقدر ندير لهم لا ريكابيتولاسيون. دونك في بلاصه ما R1 يكونوا فيه 3 روت في لا طابل دو روتاج ديالو اللي كيمشيو من نفس الشومان. جو بو فير لو ريزومي ديال هاد لي 3 روت وكان نكونفيغوريهم بلو ريزومي مانويل افيك لا كوموند. كندخل لهاد الانترفاس هادي في الروتور R3 وكندير اي بي سامري ادريس يو جي ار بي لو نيميرو ديال السيستم اوتونوم كنعطي لادريس ريزومي وكنعطي لو ماسك. دونك بحال تنقولوا في بلاصه ما كل ريزو انونسيه بوحدو انا حسبت لك لو ريزومي وانونسي l'adresse récapitulative.
Donc, pour l'IPv6, la même chose. Donc, تدخل l'interface, كدير IPv6 summary address, UGRP, le numéro du système, وكتحسب l'adresse résumée مع le préfixe. Donc, le réglage précis de l'UGRP, pour contrôler le pourcentage de l'utilisation de la bande passante par les messages UGRP. Bon, par défaut, la liaison في l'UGRP كتقسم على جوج ديال لي تيب ديال لي دوني. Donc 40% ديال لي ميساج UGRP يعني لي باكي هيلو لي باكي ال LSP يعني لي باكي ديال لينك ستيت باكيت اتسيتيرا مع البروتوكول ديال اتسيتيرا كيديو لك 40% من لا بوند باسون. Ce sont seulement des messages UGRP باش يخدم الإجابة. دونك شحال تتبقى لك نتايا في الدوني باش دوز لي دوني بيرسونيل ديالك؟ تبقى لك 60%. دونك باغ ديفو كتكون 50% 50%. باغ ديفو النص ديال لي جي ار بي والنص ديالك، هذا باغ ديفو. هاد لي فالور هادو تقدر تبدلهم كما قلنا، تقدر ترجع 40% ديال لي جي ار بي و60% ديالك، تقدر ترجع 30% يو جي ار بي و70% ديالك. دونك لا كوموند اللي كنديرو كتدخل للانترفاس وكدير اي بي باندويت بيرسنت UGRP سيستم اوتونوم وكدير 40%. دونك هنا شنو قلت ليه؟ قلت ليه 40% ديال اليوجاب. دونك شحال بقات لك نتايا؟ بقات لك 60%. بغيتي تعطي 20% لليوجاب و80% ديالك كدير نفس لا كوموند وكدير هنايا 20%. دونك هادي شحال كتالوي لا بوند من لا بوند باسونت لي ميساج UGRP. دونك عطيتي 20 راه 80 ديالك، عطيتي 30 راه 70 ديالك، عطيتي 40 راه 60 ديالك، انسي دو سويت. دونك لي مينوتور هيلو مع لاطونت. دونك كما قلنا قبيله، الا كانت لا ليزون من 1.5 ميغا لتحت راه 60 سكوند هو الانترفال هيلو، والميزون لاطونت هو فوق 3 هي 180. الا كانت لا ليزون سريعه يعني اكثر من 1.5 للفوق، المينوتور هيلو 15 سكوند والميزون لاطونت فوا 3 غتعطيك 45. دونك هاد لي طون هادو تقدر تحكم فيهم نتايا. دونك الا بغيتي تبدل الانترفال هيلو مع الميزون لاطونت كتدخل للانترفاس وكدير اي بي هيلو انترفال اي جي ار بي النيميرو دو سيستم اوتونوم. دونك الا عطيتيها 50 ولا اي رقم هنايا في الهولد تايم اللي هو لو طون داطون خاصك تعطيه فوا 3. دونك 50 150 30 خاصك تعطي 90 ايتترا. Très bien. Donc, قلنا عاوتاني كو لو جي ار بي كيدير ليا ليكيليبراج دو شارج اكو ايغال ايكو ان ايغال. دونك اكو ايغال هو جوج طرقان عندهم نفس لو كو كيدير بيناتهم ليكيليبراج دو شارج. دونك باكي كيدوزها من هنا وباكي كيدوزها من الجهه الاخرى. Donc, par défaut, le GRP utilise 4 chemins pour l'équilibrage de charge à coût égal. Donc, au maximum, c'est pas au maximum, mais par défaut, تقدر يدير لك l'équilibrage de charge ما بين 4 طرقان. دونك الا كانوا 4 ديال لي روت كيديو نفس لا ديستيناسيون عندهم نفس لوكو راه تيدير بيناتهم l'équilibrage de charge. دونك انت هاد لو نومبر هذا تقدر تهزو حتى 32 روت اكو ايغال، يعني تقدر دير l'équilibrage de charge ما بين 32 روت اللي عندهم نفس لوكو، يعني باكي دوزا من هاد الغوت وباكي من الغوت الاخرى باش ما يسورشارجيش اون روت. دونك شنو كدير؟ تدير ماكسيموم باث وكتعطي اون فاليو. دونك الماكسيموم 32. دونك درتي جوج راه غيدير لك ليكيليبراج دو شارج ما بين دو روت، درتي 4 غيدير لك ما بين 4، درتي 5 غيدير لك ما بين 5 اي انسي دو سويت. دونك باغ ديفو كاينين جوج، كاينين 4 باغ ديفو. دونك عندي عاوتاني ليكيليبراج دو شارج اكو انيغال، يعني كما قلنا لي جي ار بي يقدر يدير لك ليكيليبراج دو شارج ما بين طريق عندها 10 في لو كو ديالها وما بين طريق عندها 20 في لو كو ديالها. دونك سي فوزابل. دونك كيفاش كندير ليها؟ كنخدم هاد لا فاريونس وكنعطي اون فاليو. دونك سي جو في فاريونس 2 شنو المعنى ديالها؟ Le réglage de variance permet à UGRP d'installer plusieurs routes sans boucle à coût inégal dans une table de routage. Donc, il est dans la configuration, donc c'est bien. Toute route avec une métrique inférieure à 2 fois la métrique du successeur sera installée dans la table de routage. Donc, toute route avec une métrique inférieure à
la variance اللي هي جوج fois la métrique du successeur sera installée dans la table de routage. C'est-à-dire إلا كانت عندك انت la meilleure route هي 5 وكانت عندك واحد الطريق اخرى فيها 8 ودرتي الفاريونس 2 اشنو المعنى ديالها؟ يعني اي روت قل من جوج فوا لا ميور روت اللي هي 5 جوج فوا لا ميور روت اللي هي 5 دونك سي 10 دونك اي روت عندها قل من 10 il sera installé dans la table de routage. يعني ديك لا روت اللي فيها 8 هي il sera غتولي تبان لك في لا طابل دو روتاج. دونك كما كتعرفوا لا طابل دو روتاج تيكون فيها لا ميور روت ولكن الا خدمتي بهاد لا فاريونس غتجبد لك لا ميور روت وغتجبد لك كاع لي روت اللي لا بوند باسونت ديالهم قل من جوج فوا لا ميتريك ديال لا ميور روت. سي كلار كانت لا ميور روت عندك هي 5 وكاينين دوطخ روت وحده فيها 8 وحده فيها 9 ودرتي الفاريونس جوج دونك غادي يطلع لك في لا طابل دو روتاج كاع لي روت اللي عندهم في لا ميتريك ديالهم قل من جوج فوا 5 اللي هي 10 دونك غيجبد لك ديال 8 وغيجبد لك ديال 9. Donc finalement pour sécuriser bon avant la sécurisation des transferts donc عندنا la propagation ديال la route par défaut donc déjà هضرنا عليها donc بحال في الريب ولا في الاو اس بي اف كندير لا commande default information originate donc pour diffuser la route statique par défaut avec la mise à jour route donc la commande équivalente du GRP كنديرو redistribute statique donc درتي une route par défaut ولا une route statique باش هاد لا route تمشي مع لي ميز اجور لي زوطر روتور كنديرو redistribute statique. Donc on a quelques conventions donc D étoile EX D veut dire l'UGRP étoile route statique par défaut EX يعني extérieur au domaine donc 170 هي la distance administrative externe ديال l'UGRP 90 هي la distance administrative interne إلا كانت عندك 5 في la distance administrative c'est une route de récapitulation. Donc finalement pour la sécurité donc l'UGRP sécurisé donc باش sécuriser داك le transfert ما بين les routeurs يكون sécurisé كنديرو كندخل الروتور كندير كيشين كنعطي ان نو كي كنعطي ان نيميرو ديال لا كلي وكي سترين كنعطي ان مود باس دونك هادشي كنديرو في لاشين دونك لاشين كنعطي سميه كنعطي النيميرو ديال لا كلي باش غيدير الكريبتاج وكنعطي المود باس ومن بعد كنبدا ندخل لي زانترفاس وكندير اي بي اوثنتيكيشن مود كي جي ار بي لو نيميرو ديال السيستم اوتونوم ام دي 5 ومن بعد كندير اي بي اوثنتيكيشن كيشين كي جي ار بي نيميرو ديال السيستم اوتونوم وكنعطي السميه ديال لاشين اللي فيها لا كلي وفيها لو مود باس. Voilà donc هادشي اللي كاين concernant le protocole UGRP. Je vous remercie pour votre attention et bon courage.